قصہ باریں دیما رئیں چی بی۔ دگہ توار بندے رئیں۔ ہو۔ نی ہمیشیں وجہ کجا ما رستگتیں؟ البتہ ہمدا کہ وت منا یاد کجا رستگ تو؟ ہو، ہمدا روچ در اتکا۔ در درآیگا بالاخرہ بیابان انچو رپت و سیاہ چادری کہ دیتگ ات، امیر ارسلان گندگا سیاہ چادرانی باز خوشحال بیت۔ گوں وتی گوشت، بروں نزدیک سیاہ چادریاں احوالے چہ آبادیا جست بکنوں و چیزے چہ ریحانہ حرامزادگا چہ جویا بوں مکان آئی جست بکنوں کجا ایں۔ ہے قدمی جت نزدیک زور بہ سیاہ چادریاں رست۔ چادرے کہ چہ تمام مستر و بہتر بیتگ بہ نظر امیر ارسلان ات، بہ آ طرفا رپت، بہ درون، بہ توکا نظری کت، دیتی بسترے حریریں پچ کتہ جوانے یا ماہ رنگے بہ سن 20 ولا 2، 3 سال درمیانا بستر سرا وپتہ نالہ کنگیں۔ جنین آئی سربانا ہمودا نشتہ و کاسہ درمانی گونیں من دستنی دارو، کاسہ درمانی من دستیں۔ ہے دمان ساعت التماس کنگیں، فریاد کنگیں، فرزند، اے منی چک، داں کدیگا تو چو ناراحت و رنجور و بیمار ئے؟ تئی بیماری ءَ من دیت نہ کنوں، تئی نالہ ءَ من اشکت نہ کنوں، تئی پریاتاں۔ پرچیا پہ جوانی ءَ وتی رحم نہ کنئے؟ بہ جوانی ءَ وتی و بہ پیری ءَ منیگا رحم نہ کنئے؟ پادا اے درماناں بور، زیتر شر ببئے و بیماری تئی برطرف ببی۔ آ جوان بیمار ءَ نالہ ئے کت و گوشتی، اے منی مات، من یقین زانوں چہ اے بسترا دگہ من پاد نیاؤں۔ و من زانوں من مروں۔ دست چہ من چست کن، منا بل بہ حال وت ببوں۔ جنین ءِ ارس واجہ سرازیر بیتاں۔ ارسی پر رچگا لگتاں، گوشتی، اے چک، گوں اے ہبراں آس پہ منی جانا جتئے و سک ہم بیمار تو، تئی بس نہ، اے ہبراں ہم تو گوشئے، تئی بیماری بس نہ، دگہ اے ہبراں ہم تو کنئے۔ پادا اے دوایاں بور۔ جوان ءَ گوشت، اے مات، پرچیا منا آزار دئے، آزار اذیتوں کنئے؟ نہ تونوں پاد بیاں۔ اگر تو تونے بیا، منا چست کن۔ پیریں جنین ءَ وتی کاسہ درمانانی بہ زمین ءَ ایر کو۔ ہرچے زوری جا سہی کو، کوشی کو، جوان ءَ چست بکن۔ در ہما حالا چمی بہ درے ہمے چادرا کپت کہ خورشید جمال امیر ارسلانی دیت کہ اوشتاتہ و چارگیں۔ صدای کت، اے جوان گریب، تو ترا بہ ہر دین و مذہبے کہ ہستیں، بیا منا کمک کن، کمک بدے، اے چکا منی چست کن، شاید چہ تئی قدما مرچی اے دوایاں بوارتیں و آئی حال احوال بہتر ببی و جان و مالا تئی گڑا پدا کنوں، تئی قربان کنوں۔ امیر ارسلان ءِ دل پہ حالا پیرجنینگا ستک۔ بہ جوانی ءَ آ چکگا رحمی اتک۔ بسم اللہ ای گوشت داخل ہما خیمہ، ہما چادر بیت۔ دیما رپت، دست پہ چیرا سرین آ جوان برتی، ہرچی زور جت، سعی کت، آئی نتونت حرکتی بدن۔ تعجبی کت۔ پیریں جنینا گوشت، جوان، اے منی چک سکیں شجاعت و زور بازوے بیتہ، طاقتورے بیتہ، در روزگار مانند آئی نبیتہ۔ یک ماہے ہستیں کہ بیمار بیتہ۔ ہمے یکیں چک منا ہستیں۔ ما بزرگ اے قبائل ایں، اے قبیلہ توکا، یعنی ما رئیس ایں قبیلہ۔ پت اشی ء، اشی ء پت کہ و تمام مردمان اے قبیلہ دشمنی ہستیں، چند روچی ہستیں بہ جنگا رپتگاں۔ و ادا رپتگاں، چونکہ چک منی بیمار بیتا، من نتونتا حرکتی بکنوں، من با آئی پرستاری واسطہ ہمدا منتگوں۔ اگر تو مرچی منی چک کرا بمانے و آئی نصیحت ہم زبانی بکنے، داں سری گرم ببی، مت جانا تی فدا کنوں، تی قربانی کنوں۔ اگر تونتے اے دوائے کاسہ یا اے رودا درمانانی گا با آئی بدے، تا بوارتیں ہرچے بلوٹے بتو داں۔ ہر جا ہم روئے ترا یاری کنوں، کمک کنوں۔ امیر ارسلان قبول کت و جنینا گوشت، حالا تو ادا بنند تا من بروں یک غذائی ورگے اڈ بکنوں۔ جنین بہ جان امیر ارسلان دعائی کت و چہ خیمہ یا چہ چادر ڈنا رفت۔ امیر ارسلان نزدیک بسترا ہما بچکے گا نشت و گوشتی، برادر جان، پرچیا ناخوشی ترا ہستیں؟ گوشتی، نزانوں، یک ماہ تمام ہستیں کہ در بسترا کپتگوں۔ روچ پہ روچ بدتر بئیگوں۔ یقین زانوں کہ من مروں۔ امیر ارسلان گوشت، برادر، ذلت وتارا، یعنی ذلت بیماری اگا تشویش وتارا راہ مدے وتی دل توکا۔ شخص ہمے کہ ہمیشہ کہ سلامت نہ، گاہی ہم ناخوش بی، گاہی مریض بی۔ حالا پاد ای دوایاں بور کہ نزدیک ظہر ہستیں۔ جوان گوشت، نہ وروں۔ القصہ، امیر ارسلان ہرچے پریات کو، جوانا من کت۔ و امیر ارسلان بہ تنگ ات۔ دیما رپت کہ دوایاں پیش آئی دپا با گوشتی، البتہ باید اشاں بورے۔ جوان بیمار خشمگین بی، یعنی ناراحت بی و گوشی سئے گرہ، یعنی سئے وتی من پیشانیگ وتی آبروی گے، سئے گرہ چو چپ تابی کت، ترک کت، گوشتی، عجب مادر بہ خطایی ہستے، خیرہ سری ہستے، اگر یک بار دگہ بگوشے بور، کشونے۔ امیر ارسلان گو، اگر نورے من ترا کشوں۔ ترا چہ حد آ کہ بہ من ناسزا بگوشے، حرام زادگ۔ الا تی ماتا، چونکہ تی ماتا بہ تی پرسا بنندینوں۔ ہمے کہ جوان بیمار ای حبر اشکتاں، چار لنکک، چار لنکک، اشی لمسی کت۔ اشی ہر شعر صاحب کتاب لگوشگیں۔ ہر کجا شو شعر، ما شعر وت شو۔ ہر بلبلی کہ زمزمہ بنیاد، ہر بلبلی کہ زمزمہ بنیاد می‌کند، اول مرا به برگ گلی شاد می‌کند۔ رنگی که از خزان خجالت شکسته شد، در پرده کار سیلی استاد می‌کند۔ اشی ہنچیں ترندیں شہماتے بہ گوش امیر ارسلان نامدار جتی کہ چہ دردا ہمے شہمات دل گوشی امیر ارسلان پیچ ورگا لگے۔ شئی گوشانی کرا دنگ دنگ لگے آواز، انچش ہماتے داؤد امیر ارسلان جا۔ رگ غیرتی گوشی بہ حرکت آت، گوشتی حرام زادہ، ولد نا زنا، بہ من سیلی جنے؟ تا من بہ حال بہ جوانی بیماری تئی رحم کتا۔ دستی گوشی بہ زہما زمرد نگاریں برت، چہ گلاپا کشیں ہمے طورا کہ وپتگا بوتگا، چہ کمرا جتی گوشی دو نیمی کت۔ ہمے وقتا کہ آ پیر جنین ء کاوا سینی من دستا چہ خیمہ ء داخل بیت، ہمے کہ چم بہ لاشا و چکے ء گرپہ لاشا چکا خونے کا خون چو رتکن بہ لاشا، چمی بہ لاشا و خونا چکے کپت، مضطرب بی، یعنی حیران بی، نگران بی۔ کاوا سینی بہ یک نیمگے دوری دات و چہ خیمہ ڈنا رپت۔ چہ ہمے چادرا شو ڈنا تتک۔ چہ خیمہ شو ڈنا تتک۔ ہر دوئیں دست برزا وت سرے ایر کتاں، ہنچیں نعرہ کشتی، ہنچیں چیخے کشتی کہ صدایا آئی، آواز آئیگا تمام گوشی بیابان گیابان پیچت۔ آ جنین سئے رندا پشت سر ہم، یعنی سئے رندا پشت سر ہم نعرہ کشے، چیخی جا کہ ناگہان نزدیک 100 نفر چہ اہل ہما قبائلا دست بہ بیل و کلنگ و لٹ دستی و بہ دور امیر ارسلان رتکن۔ نعرہ برات، حرام زادہ، تو کئے؟ پرچے رئیس مئے تو کشتہ؟ مگہ ما کلیں زندہ تو بمانے؟ بہ امیر ارسلان حملہ کت۔ امیر ارسلان دست بہ زہما برت، با آئی حملہ آور بیت۔ ہر یکے بہ سرینا جتی، دو نیمی کو، ہر یکے بہ سرا جتی، ہر یکے بہ بالاخرہ جگرا جتی، ہر یکے بہ یک نیمگے جتی واجہ۔ او زیادہ تر ہر چہ کشتی دیتی گیشتر بہ، بہ امیر ارسلان حملہ کن۔ ہر کس در نزدیک روچ ایر روگا، روچ ایر روگا تنیگ بی، ہمے اندازہ چہ آ قوما ہر چہ کشی کہ آئی بازو چہ کارا کپت، یعنی دست، یعنی از بس کہ کشتگی دیم برتگا، ہیچ چہ چار طرف آئیگا من چو سیلاب پیما گوشی رچگیں آئیگیں۔ او چو گلاب سیلاب پیما روانیں۔ نفس چہ گلو آئیگا گوشی کپتہ، یعنی توستانی از بس کہ زہمی جزہ۔ بہ شمارہ کپتگ آئی نفس کشگ امیر ارسلان۔ نزدیک بیت کہ آ طائفہ بہ امیر ارسلان غالب ببن۔ امیر ارسلان چہ تہ دل، چہ دل توکا چہ تہ دل واجہ نالتی، دعائی کو، سری بہ طرف آسمان چست کو و عرضی کت، پروردگارا، اے پروردگار عالم، پریاد کو، سوی کہ پویم توی بے نظیر، بر کہ گریزم توی دستگیر، اے کہ اے کرمت ہم نفس بی کسان، جز تو کسی نیست کس بی کسان۔ نیست بجز لطف تو راہ دگر، جز کرمت نیست پناہ دگر۔ نیست بغیر از تو کسی دادرس، چشم عنایت بہ تو دارم و بس۔ واجہ چہ خدایا گوشی ہمے پیما چنت رندا گوشی، اے اللہ کہ چنچو رندا تو منا چہ مرگا نجات داتہ، غیر چہ تو در اے بیابان جنگل پناہی دگہ من نداروں، دگہ پناہی من نے۔ میل منا بہ دست اے ناکسان کشگ ببوں۔ گوشی تیر دعا آئی بہ ہدفا رسیت۔ من ہمے ہنگاما کہ دعا کنگا چمی بہ برزا درختی سرا کپت۔ بہ شاخہ درخت ہما پیرزال کپت کہ آئی مات آ جوانے ہستہ۔ کہ بہ شاخہ درخت نشتہ، مشت مشت چہ تاکاں ہما درچکیگاں چنت و یہ وردے وانی بہ ہمے تاکانی سرا دم کنتیں و دور داں پاشیت، یعنی چیرا ہر یک برگے یک جوانی قوی ہیکلے بیتیں۔ بہ امیر ارسلان حملہ کنتیں۔ امیر ارسلان ءَ زہم من گلاف توکا، پوشت توکا منزلی دا، جایی دا۔ دستی بو پہ کمانا۔ کمانا، تیر کمانا دستی بو، قربان نجات دات۔ گوشی تیر جتی، تیراں واجہ ورش کناں، چہ خندق ترکش گوشی بدر ات، بہ چلہ آئی ایر کو گوش تا گوش، گوش گوشی کشتی۔ ستون کرد، چپ را خم کرد راست، فغان از خم چرخ جاجی، جاجی نہ واجہ، چاجی بہ خداست، چاجی بہ خداست۔ ستون کرد چپ را و خم کرد راست، فغان از خم چرخ چائیں جائیں واجہ۔ جا چی جا، چاجی، چاجی، چاجی۔ شما چم نہ گنداں، ما کوریں، چم چے گندیں؟ کجا بو؟ او، نہ چاچی ایں واجہ۔ فغان از خم چرخ چاچی بخواست۔ شی معنی ءَ واجہ باسواد وش اتر زاناں، ما اے شعرانی معنی ءَ نزانیں۔ شی سینہ آ پتیارہ، پتیارہ کہ بہ نظر آ آرتگ تی و شستی کت، تیر ہم واجہ تران و پتران ورش کنان بہ سینہ رپت۔ آئی لگت و چہ پشتا بدر رپت۔ نعرہ کشتی چہ درختا بہ چیرا کپت کہ ناگہان یہ بادے و توپانے مزنیں چست بی۔ بعد چہ ساعتے کہ توپان گار بیت و آرام گپت، امیر ارسلان ءَ چہ آ سیاہ چادر و کشگ بیگ آ طائفہ اثرے ندیت و لاش پیرزالے دیتی کہ کپتہ۔ شکر خدای بجا آرت و در آ وقت شپ بہ سر دست دراتکگہ و مرغ زرین بال برکت بہ سر دست اتکگہ شپ و ہمے پیما گوشی واجہ کہ بہ مغرب ءَ کہ نزدیک بیتگہ، روچ نشتگہ تو مرغ زرین گوشی واجہ خورشید روچ کہ ارے من نشتگہ بہ مغرب ءَ رستگہ و انچیں سیاہی شپے ہم اتکگ ات و وتی سیاہیں چادری پچ کتگ، شپی تہار کتگ۔ شپے تہاریں گوشی، تیرہ شبی ہمچو سر زلف یار، گم شدہ در ظلمت او روزگار۔ ظلمت شب کردہ ز پس روی ماه، چون ورق کاغذ مشکی سیاه۔ امیر ارسلان من تاریکی ہما شپیگا، ما ہما بیابانا ترسناکینا یک و تنہا، شدیگ و تنیگ، شدیگ و تنیگ منت، چہ بس کہ تلاشی کت، کتگ ءَ دگہ چہ خستگی ءَ قدرت قدم جنگ ءَ راہ روگ ءَ آئی ءَ نیست ات۔ لیکن آ شپ ہما آ شپ پہ پناہ یا دیوالیگا، دیوالی پہ پناہ یا دیوالیگا گوں ہزار سختی ءَ بہ سری برت۔ کمکے وپت یا کمکے خستگی چہ جانا آئی ءَ بدر رپت۔ جانا در اتک، داں وقتے کہ صبح بیت بہ سر دست اتک و پادشاہ چرخ چارم گوشی، آسمان چارم بہ رنگ بالاخرہ پلک کہ قرار گرفت و واجہ روچ ہم واجہ روچ گوشی آنجم کہ بہ ہزیمت ءَ، یعنی ہوانی کم کم ءَ بہ روشنی ءَ مثلاً بیت و کہ روشن بئیگا لگے۔ چون صبح در بر گردون نمود، خلعت نور جهان گشود، ز رخ پرده شب دیجور۔ دیجور۔ امیر ارسلان من کرائے چشمہ گا دست و دیمی وتی صفائے دا ششتنتی و وضوئے کتی۔ صوبہ پریزئی صوبہ بجا آرتاں۔ کمکے ریشگ ہمے کاہانی چہ جاگہ پاد ات، یک طرفے بیابان ریشگ کمکے وا آپی وارت و یک طرفے بیابان آئی دلا بست و ہر نیمگا دلے چیک و راہ گپت۔ رپت داں واجہ حرارت روچے زرہ پولاد چو کوزے، چو کورے واجہ گرم بیتگ کہ آئی بدن ءَ مثلاً لگت۔ ہید چو مثل ہور پیما چہ چار طرف آئی جانگ ءَ رتک۔ نزدیک روچ زرد ءَ، روچ ایر روگ ءَ چہ دور ءَ چہ یا باگے آئی چماں ظاہر بی، سبزی باگ دیتی۔ باگے سرسبزیں، خرمیں، شریں، بہ نظر آئی ظاہر بی۔ سک خوشحال بیت۔ وتی قدمی ترندتر کتاں، پاد چالی ترندتر کتاں۔ تند تند واجہ رپت، ترند ترند خوشحال بی، قدمی تند کتاں تیزتر۔ ہمے کہ آپتاب بہ سر چاسار مغرب ءَ رسے، بہ پشت در باگیگا رست آئی۔ دیتی در باگ بستہ۔ دیما رپت، دری پشار دات، گوشی دری پچ کو۔ باگ بہشت آئینیں، بہشت رنگیں دیتی کہ بو گل و ریحان و درختانی و آواز مرگانی خوش الہانانی کہ روح مردم تازہ کنان، درخت سرد منطقہ‌ای و گرم منطقہ‌ای و عرعر و صنوبر و بازیں درچک نام واجہ لکھتا، چنال و بگر بدار، بازینے کہ سر آہاں با آسمان نیمگا کشتہ و پاد درچک ہنچو زمین سرا گوشی استوار تاں واجہ، استوار یعنی ہمودا جتگ تاں و جوان آپ ہم درچکان چیرا چہ ہر طرفا روان تاں و جاری تاں۔ واجہ شما یک کلیپ گوش دارے، من کلے شعرا وانو یا پر۔ در نظر آورد که یکی طرف باغ لاله فروزنده در او چون چراغ نار و به سیب و تناور شده سرو و گل و بید به هم پر شده. نرگس سرمست به طرف چمن، عربده چو نسترن و یاسمن. بر سر هر شاخ سراپنده‌ای عقل بری و هوش رباینده‌ای. واجہ ہنچیں درچک تنت و ہنچیں گل و لالہ زار تنت و ہنچیں میوہ تنت، ہنچو کہ یعنی مردم حیران بی، عقل چہ سرا گوشی رو ہوش مردم، یعنی ہوشا مردم برا، ہنچیں باگی، ہنچیں بہشت مانندی ء۔ امیر ارسلان چہ گندگ ء آ باگیگ ء جانے تازہیں، آ باگانی گلانی بو ء جانے تازہ بوت۔ آئی قدم ماں خیاباناں ماں باگ ء ہمے راہرواں ایر کت۔ بواں گلانی و تازہ نفسیں و نسیم آ باگ ء و چہ جوانیگ ء شریں حسے وتی من کتی، وشیں حسے بہ دستی دات، سرحال بوت۔ آہستہ آہستہ روگ ء یک برگ ء چہ برابر آئی ء دیما دیمرو ء باغبانے قوی ہیکلے نمودار بیت، ظاہر بیت کہ آئی قد چو مثل یا میل منارے و بازو آئی چو شاخہ چنال تاں۔ بیلے ہم مزنیں گرانیں مائی کوپگ ء و پیداگ ء۔ پیداگ ات۔ صاحب بستان چو یکی ژند پیل، از هوس اندر بغل آورد بیل. آب روان کرده به هر گوشه‌ای، توشه جان داده به هر خوشه‌ای. 645۔ واجہ کتاب صفحہ 700 ایں، چیزی نہ منتا، 50 صفحہ دگہ منتا، 55۔ بازی نی، ہلاسیں آخریں۔ امیر ارسلان چہ گندگ ءَ باگبان ءَ خوشحال بیت، گوں وتی گوہ انشپی کمکے اشرپی اے باگبان ءَ دئوں، آئی مہمان بوں، کمکے احوالاں چہ آئی ءَ جست کنوں، شاید راہے پیشے چیزے منی پادا بلی راہنمائی ءَ منا بکن۔ ہمے کہ چم باگبان ءَ، واجہ ایشی رندا 25 دقت پیش گوش داری، شما بازیں ہو۔ 25 دقت نیمیں ہو۔ اوہو، ساعت 3۔ سلامت باتے۔ تو شہ دگہ چونڈے بجنی، بس نی، 20 دقتے اودا من جتا، باز نہ جتا۔ سلامت باتے، اللہ۔